کرونا وائرس کنوں بالکل نہ گھبراؤ، احتیاطی تدابیر اختیار کرو۔ ایجھی جگہیں دے اتے ہرگز نہ ونڄو جتھاں رش ڈھیر ہووے، ہک ٻئے کوں ہتھ نہ ملاؤ، ہک ٻئے دے ڳلے نہ ملو۔ اور ݙوجھا اے کہ ایجھی جگہیں دے اتے جتھاں تساں کم کریندے آؤ، دفتر ہووے یا گھر ہووے، انہیں کوں حفظان صحت دے اصولیں دے مطابق تساں انہیں کوں صاف رکھو۔ اور ݙوجھا اے ہے کہ وقفے وقفے نال ہتھ دھووو۔ ہتھ دھووݨ دا صحیح طریقہ اے ہے، نمبر 1، پہلے تاں تساں اپݨے ہتھیں کوں پاݨی نال پسیسو، پساوݨ دے بعد صابن چا تے اپݨے ہتھیں دے اتے ایویں ملݨے، ملݨ دے بعد تساں ول ایویں کرݨے، ولا ایویں کریسو، ہوندے بعد ولا ایویں پنجائیں انگلیاں کوں کٹھا کر تے ہک ہتھیلی تے، ولا ݙوجھی ہتھیلی دے اتے، ولا تساں انگوٹھے کوں پکڑݨے اور پنجائیں انگلیاں کوں ایویں صاف کرݨے۔ ݙوہائیں ہتھیں دے اتے اے طریقہ تساں اپݨاوݨے۔ ہوندے بعد آخر دے وچ تساں کیا کرݨے کہ 20 سیکنڈ تک تساں پاݨی دے نال ایویں ہتھ دھویندے رہ ونڄو اور آخر دے وچ نہ کوئی کپڑا نہ کوئی تولیہ استعمال کرݨے، ایویں ہوا دے وچ ایویں چھنڈکے ݙیسو، اے ہتھ بالکل تساݙے صاف تھی ویسن۔ آؤ، حکومت پنجاب دے ہدایات دے مطابق کرونا وائرس دے احتیاطی تدابیر اختیار کروں اور اپݨا کردار ادا کروں۔ شکریہ۔ یہ public service message deputy commissioner office Rajanpur کی جانب سے جاری کیا گیا۔